الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله آل الله واللعن الدائم على أعدائهم أعداء الله. هستی روز جمعه لذا ینتا مناسب سمت دیدنگ دی مسائل شرعیان نوک هستی روز جمعه فضیلت غسل جمعه نه احکام جمعه گذروه. اولی که فضیلت غسل جمعه ینتا خلاصه بس مختصر بس اشاره بس نه حکم چک تمام مجتهدین کنیس غسل جمعه مستحب مؤکد انزرچینها مستحب مؤکد لیگی تأکید شده و سفارش شده بلکه دنلا قدیمی علماء کا چیز واجب انزرچه اصلا غسل جمعه واجب انزرچه لذا روایت آنوان لیگی سفارش سون سے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم فقص حضرت امیر فیقل لغس نکسل بیمد یا علی یرس غسل جمعه ترک مباس ولو اینکی یریز اچس بشیتیانا تون چس بشیتیانا یرس کم بسه غسل جمعه چی بس یرس انجام تون من ایرام مومنین کن قرض لنما بولون لنما مکروه بولون ملن زریاد کراهه دیاد اما چیک بولون لنه یونس قرض بولون چیک صوت یون مدا دی بولون پتنگ ما مستحب انتنا بولون چیک پینیکس کیسه تنگ ما مستحب انها اما بولون لنچاس پا مکروه چیزات کچی گیانوک سفارش سونسیاد ولو اینکه بولون لنه ده چیزات کن ملک چیک چی ده غسل جمعه کرانه بولون لنه اده غسل جمعه چی میگنا پنکاتو مننا بولون لنه نه غسل تونزریاد چیک ودونا قربانی آنو ده قربانی پنکاتو مننا بولون لنه قربانی تون سفارش تونسیاد خدا کنان زمین چوک زریاد دی بولون پو اداش چوک پیاد پی امام صادق صلوات الله و سلامه علیه حق از کسل میگه گاسوچی که از غسل جمعه کدو تانا دی طول هفته آنو دی جمعه جمعه سقفا کوی گونه کفاره شغلو و دی اسپران دیانو زرد غسل جمعه تانسنا یک دعا چه مستحب المؤمنین کن دعا راحت یاد تشهد چی واسه زربت ده تشهد بخوران زرچه شهادتین صلوات بتانچه دکنا وجعلنی من التوابین وجعلنی من المتطهرین دیو زرچه دیو مستحبین تنا احکام غسل جمعه ٹائم پگا ساق پائی دیا اختلاف شد مجتہدین کا چیز کا سال بھی اونچے غسل جمعه ٹائم پو موتو کی وانز اسپیکن ظهر ساق پا پیشین ساق پا متپمن پیشین ساق پا تانگنا ادا زر تانگچا پیشین ارگیابنا قضا زر تانگچنها مجتہد کا چیز از جملہ ظاہراً آیت اللہ وحید خراسانی فی اپنی نظریہ دوئی ظهر پو پیشین ساق پا متپمن پیشین رگالتون قضا زر تانگچا اما آیت اللہ سیستانی نظریہ آیت اللہ سیستانی فی اپنی کسل مونگت غسل جمعه ٹائم موتو کی بانز اسپیکنا غروب آفتاب سق پائی غروب آفتاب سق پائی غروب آفتاب نے التک ماتانس قضا سوس قضا تامین و میان زرمنه کا سال میون سقس کا سال میون چاین غسل جمعه روز شنبه جگه شنشری جگه قضا انجام تاما میان چاین هم شب شنبه شکری چند پیانوک شکر بوده چند لا و دون روز شنبه شنشری نیما پورا غروب شنشری غروب سقپا قضا چین با جمعه جگه ملکون ممیان سن شنشری جگه قضا ملکون چه تنه دیان اختلاف شد چون چیک اختلاف رو دیو که قضا زره انجام تانس دیو غسل جمعه قضا زره انجام تانس تان دیگه وضو بر وسوی امیر گوس آیت الله سیستانی بھی اپس کا سال بیونگت هم جمعه جگه ادا زره تانست و هم شنشیر جگه قضا انتانچ میسکه که غسل جمعه کفایت از وضو چوک زره تھا شنشیر جگه تنگ نسن قضا ان وضو وشن زره آیت الله سیستانی بھی اپس
تنها دی پنجشنبه جاگا برسپتی جاگا غسل جمعه تمامیان نمیان ها چانا تمام مجتهد ظاهرا تمام مجتهد است تمامیان چه مستحب زده تمامیان چه دانش من یوس مبت غسل جمعه غسلین پنجشنبه جاگا برسپتی جاگا اگر نامیسان جمعه جاگا یقین یادگاه چی چوب چمید یا معذور شد دو وقت پیانو برسپتی جاگا رجاعن تانچه رجاعن لمعنی نیزیود رجاع زربنه چی زرین رجاع زربنه یا رجاع مطلوبیت زرین خدا جونگی کنه چال ست از پنجشنبه جاگا تانگت یا نه رجاع ثوابی کتوم دی معنی اس کا رجاع ایتو جوک تنا رجاعن تانس نه دیول وزور گوستمید ظاهرا تمام مجتهدین اس کا سلم چاین ده عبادت کن رجاعن انجام تانستن دیول وزور گوشاین بر محمد و آل محمد صلوات